ٹریفک پولیس والانا ما ہمے واسطہ شاباشی دیں کہ اے گرمی ءِ توکا کہ من ٹریفک پولیس ءِ گونا گونا مئے کہ باحیثیت تربت شہری مئے بھی اصولاں کہ ما بایدیں ون وے ءَ مہ رویں کہ مئے تربت پولیس ءَ گوں باز چیزانی توکا ہو سکتا ہے گلہ شکوہ بہ بی، بلے ما کراچی کے پولیس ءَ گندیں کہ ما گوشیں مئے کیچ ءِ مکران ءِ پولیس آیاں چہ ہزار درجہ بہتر آں۔ من ہر چیز ءِ توکا نوں جدت آئیگا ایں، کمپیوٹرائز بیگا آں اور مطلب شے کہ مکمل سی سی کیمرہ آں لگتگاں۔ چہ ٹریفک پولیس والانا ما ہمے واسطہ شاباشی دیں کہ اے گرمی ءِ توکا کہ تربت دنیا ءِ گرم تریں علاقہ آنی توکا ایں، ادا 52، 53 ٹمپریچر بی اور اے روچ ءِ سرا اوشتاں وتی ڈیوٹی ءَ دیاں۔ یا مردمے اسپتال ءَ روگا ایں، یا مردمے دگہ ڈیوٹی ءَ روگا ایں، یا مردمے دگہ دفترے ءَ روگا ایں۔ اگاں ٹریفک جام بی تو آیانا چچو مشکلات پیش کے۔ بلے یا مردمے کہ مطلب شے کہ آ کہ ٹریفک والا آ مطلب شے کہ گاڑیانا یک سمتے ءَ کن۔ من ٹریفک پولیس ءِ گونا گونا مئے کہ باحیثیت تربت شہری مئے بھی اصولاں کہ ما بایدیں ون وے ءَ مہ رویں۔ ما بایدیں وتی یک سائیڈے ءَ چی برویں۔ انچو کہ ساری ءَ چد ءُ ساری کیچ اسپتال بوتا یا اے دیما ٹریفک جام بوتا، بلے انو کہ ٹریفک پولیس ءَ کتا، نوں ایشی کہ یکے ایمرجنسی ءَ جاگہ ءَ سر بوت کن۔ نوں مطلب شے کہ اے ہر چیز ءِ توکا مطلب شے کہ اے جدت آئیگا ایں۔ اور ایشی توکا مطلب شے کہ ما گپ ءَ دیما براں ساتھ ساتھ تربت پولیس ءِ حوالے ءَ چی کہ مئے تربت پولیس ءَ گوں باز چیزانی توکا ہو سکتا ہے گلہ شکوہ بہ بی، بلے ما کراچی کے پولیس ءَ گندیں کہ ما گوشیں مئے کیچ ءِ مکران ءِ پولیس آیاں چہ ہزار درجہ بہتر آں۔ کم از کم ادا ایشیں کہ تو عام مردمے ءَ یا جنیں آدمے ءَ آ حساب ءَ تنگ نہ کناں۔ نوں باز جاگہ ءَ ایشیں کہ نوں پولیس ءِ ایشیں کہ پولیس ءِ کار ہمشیں کہ یک مردمے اگاں ایف I R be یا چیز بی، نوں ما کم پراسیکیوشن ءِ نیمگا رواں کہ ادا بایدیں جدید لیب بہ باں یا تفتیش ءِ جدید طریقہ کار بہ باں۔ اور اشانا انچیں مطلب شے کہ پولیس ءَ را اشانا انچیں محکمہ ٹریفک والے اشانا بایدیں ٹریننگ ءَ مطلب شے کہ اندرون ملک ءَ و بیرون ملک ءَ بایدیں اشانا راہ دیگ بہ بی۔ اور اشانی اسکالرشپ بہ بی۔ اور اے مطلب شے کہ ما ہرچ وڑا اے گپ ءَ اگاں مطلب شے انکار بھی بکنے کہ پولیس مئے محافظ ایں۔ تو یا فون کنے، یک وارداتے بی، چیزے بی، اگاں 5، 10 منٹ لیٹ بی، بلے ضرور آ جاگہ سر بی۔ نوں ایشی واسطہ ہمشیں کہ بایدیں حکومت اشانی واسطہ مطلب شے کہ فنڈ وغیرہ اور اشانی دگہ جاگہ ہستیں کہ اشانی شہیدانی کمپلیکس ہستاں، چیز ہستاں۔ نوں باز انچیں گپ ہستاں کہ کر ما آیاں نہ جنیں، بلے ما کہ اے ماحول ءَ کہ گندگ ءَ ایں، مئے بلوچستان ءَ کہ ما اے حالات ءَ گندگ ءَ ایں، اے حالات ءِ توکا پولیس ءِ یا سرکاری ملازمت کہ آ کہ وتی ڈیوٹی ءَ سر انجام دیگ ءَ آں، آ تھانے ءَ روگ ءَ آں یا نوں و بی ایریا کٹتگاں، بلے مطلب اش کہ سابقہ بی ایریا ءَ روگ ءَ آں، آیانا لک شاباش ایں۔ باید اش کہ سرکار بھی آیانا فول پروف سیکورٹی بداں، آیانا ہما کہ آیانی سہولت ہستاں، آیانا بداں۔ انوں مطلب اش کہ ہما سہولت کہ تربت ءَ ہستاں، بایدیں بلیدہ، دشت، مند ءَ بباں، اشانی واسطہ لوگ بباں، اشانی واسطہ تھانہ بباں۔ اور باید اش کہ دگہ معاملہ آنی توکا، سیکورٹی ءِ توکا سجہیں مئے بجٹ زیادہ تر سیکورٹی و دپائی اخراجات ءِ توکا روگ ءَ ایں۔ گڑا آیا کہ ما ایشی ءِ توکا پولیس ءِ توکا چیا جدت نہ گندگ ءَ ایں؟ ما نوکیں تھانہ یا پولیس والانی نوکیں لوگ اور نوکیں چیز ما چیا نہ گندگ ءَ ایں؟ بایدیں سرکار، وفاقی حکومت بھی یا صوبائی حکومت بھی، سرکار بایدیں اے نیمگا بچاری اور اشانی نیمگا خصوصی توجہ بداں۔